أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قرآن دی ابتدا تے بلند صلوات وسلام على أشرف الأنبياء والمرسلين بلند صلوات نعرے تکبیر خالق اکبر دا نام بلند ہے ذرا سارے شامل ہو جاؤ نعرے تکبیر نعرے رسالت پچھلے صاحبان ہی کوشش کرے صحیح نعرے رسالت جنہ دا امام علی ہے ہاتھ بلند ہوئے علم عباس نو سلام ہوئے جرت نال بولو حیدری اجازت ہے میں فضائل دی نوکری دا آغاز کرس میرے بڑے واجب العزت واجب الاحترام بھیراواں دے حکم دی تعمیل ہو گئی امام حسین دے نوکر دی فہرست وچ میرا تے تہاڈا نام درج ہو گیا فضائل دی نوکری دا آغاز میں چار سطراں تو کر رہا اور انہاں سطراں دے بعد ایک قصیدہ پڑھ دے آئے میرے تو پہلے بھی بڑے مولا دے کمال ذاکر جناب ملک مرید صاحب پڑھ گئے میرے بعد بھی بڑے پیارے بھائی شیوال حیدر صاحب ممبر تے تشریف فرما نے مالک دے ہور بھی ڈھیر سارے ذاکر آ رہے ہیں تو ہر کوئی اپنی نوکری اپنے وقت وچ مکمل کر سی میں چونکہ ادب دی دھرتی ہے ادب دے چار لفظ جناب دے ذہن دے حوالے کر رہے ہیں اور دے بعد ایک قصیدہ پڑھ رہے ہیں کہ ترے شعبان حسین علیہ السلام دی آمد ہوئی تو 70,000 ملائکہ علی دا کمی بن کے حسین دے بوئے تے آن کھڑے مولا فرمایا کیوں آئے ہو سید مرشد فرمایا تو اڈے حسین دی آمد مبارک دینا ہے اچھا علی فرمایا حد تج کیڑی شہ جے مولا جنت دا پانی جس بندے دا ادب نال تلق ہے ادب نال پیار ہے جڑا بندہ جاندا ہے کہ ذکر حسین ایک ادب ہے ممبر حسین بھی ادب ہے او دا سر بھی ہلے تے میں راضی ہاں پہلی سطر تو مینوں پتہ لگ سی تیمور بھائی میں کتنی سطر مانش اگے پڑھنی ہیں اور قصیدہ شروع کرنا ہے ترے شعبان 70,000 ملائکہ علی سردار دے بوئے تے مولا فرمایا کیوں آئے ہو تواڈے حسین دی آمد تے مبارک جوان کوشش کرے سر نہ ہلاؤ یا ہاتھ اٹھو تو یا بولو بزرگ بے بھی گئے نے بھی دعائے مولا فرمائے نے ہتھاں چ کیجے مولا جنت دا پانی علی فرمائے نے جنت دا پانی اے تے پھر یقیناً میرے حسین دے غسل واسطے ہو سی تو 70,000 ملائکہ یک زبان ہو کیا دن مولا کہاں ہم اور کہاں مالک کے تطہیر کا غسل مہربانی سید ہے ہاتھ چلا کسی دا محتاج نہ ہوئے پچھلے بولے آئے حیدری مولا فرمایا ہتھاں چ جنت دا پانی علی فرمیندن جنت دا پانی تو یقیناً حسین دے غسل واسطے ہو سی تو 70,000 ملائکہ یک زبان ہو کیا دن مولا کہاں ہم اور کہاں مالک تطہیر کا غسل ہم تو آئے ہیں نسبت شبیر کو پانے کے لیے اور یہ پانی مس کر کے حسین ابن علی کے تن سے ہم تو لے جائیں گے کوثر میں ملانے کے مہربانی جناب اچھا لگ کسی دا محتاج نہ ہوئے حیدری قصیدہ اجازت ہوئے تو ایک پڑھیے جی
ਬੀਬੀ ਸੈਯਦਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਆਗਾਜ਼ ਕਰਦੇ ਹਾਂ ਕਸੀਦਿਆਂ ਦਾ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਪੰਜਾਬੀ ਜ਼ੁਬਾਨ ਦਾ ਕਸੀਦਾ, ਫਿਰ ਜ਼ਿਕਰ ਮੁਸਾਹਿਬ ਅਤੇ ਭਾਈ ਦੇ ਹਵਾਲੇ ਮੈਂਬਰ। ਮੇਰੀ ਤਾਕਤ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਜ਼ੁਰਤ ਨਹੀਂ, ਮੈਂ ਅਜ਼ਮਤ ਏ ਸੈਯਦਾ ਬਿਆਨ ਕਰਾਂ, ਮਗਰ ਜਿਹੜੀ ਖੈਰਾਤ ਹੈ ਨਾ ਉਹ ਬੀਬੀ ਦੇ ਪੁੱਤਰ ਹੀ ਅਤਾ ਕਰਦੇ, ਲਫਜ਼ਾਂ ਦੀ ਸ਼ਕਲ ਵਿੱਚ ਸਾਨੂੰ ਪੜ੍ਹਨ ਦੀ ਅਤਾ ਕਰ ਦਿੰਦੇ, ਖੈਰਾਤ ਸਾਨੂੰ ਸੁਣਨ ਦੀ ਅਤਾ ਕਰ ਦਿੰਦੇ। ਬਜ਼ੁਰਗ ਬੜੀ ਦੁਆ ਕਰ ਰਹੇ ਨੇ ਮਾਤਾ।